بسم اللہ الرحمن الرحیم۔ اڄ دا ولاگ کریندے ہیں اساں روٹین ورک کیویں کریندوں، تے ہیندے علاوہ اساں تہاکوں اپݨے ولیج لائف دے بارے ݙسیسوں۔ اساں اے ݙیہدے پیو تساں، اساں جیڑھا ہے نا پہلے اپݨے مشکی کوں، بلیک شیدی کوں خوراک پیندے پیوں۔ خوراک اچ دال بھنی، بدام، چار مغز گرائنڈ کر کے ݙتے سے۔ ہیندے علاوہ تساں جیڑھا نا مرغیاں کوں ݙیہدے پیو، میݙا اپݨا جیڑھا شوق ہے، او ݙیہدے پیو۔ ہیندے علاوہ جیڑھا ہے نا منگ وی ہن، تے ہیندے علاوہ مرغابیاں وی ہن، تے ہناں کوں روٹین ورک اچ داݨا سٹیندے پیوں سویرے سویرے۔ انہاں کوں کھوا پلوا کے تے اڳوں تے اساں جیڑھا نا روٹین ورک شروع کر ݙیسوں۔ سارے ڈاگ وی ہن، ہیندے وچ شامل ہن۔ اساں اپݨے ڈاگ کوں وی ٹورا ݙیسوں۔ او وی ہݨ او روٹین ورک اچ آ ویندے، صبح صبح انہیں کوں وی چہل قدمی کرویندوں، تھوڑا خوش تھی ویندن۔ ہیندے علاوہ اساں ولا جیڑھے دن پاݨی لاوݨا ہووے تاں او وی سولر پینل جیڑھا اپݨا او کڈھ آندوں، او وی لیندوں، کھنولے کوں پاݨی لاوݨا ہووے، کݨک کوں پاݨی لاوݨا ہووے، گھاہ اپݨے کوں پاݨی لاوݨا ہووے، اے روٹین ورک ہے ساݙا۔ ولا اوندے علاوہ ساݙے کنے جانور وی ہن، انہیں کیتے چارہ اساں کپیندوں، او وی ساݙا روٹین ورک ہے ڈیلی دا۔ اساں اے نورانی سیڈ راہی کھڑوں، ٻہوں اچھا گراس ہے، ست اٹھ دفعہ کٹائی ہیندی تھی ویندی ہے۔ اے جیڑھا ہے برسین کنوں چنڳا گراس ہے۔ برسین سیالے دے وچ، سردیاں دے وچ رک ویندی ہے، ݙو توں ترے دفعہ کٹیندی ہے۔ اے گراس ٻہوں اچھا ہے، دودھ دے حوالے نال وی، جانور دے وزن دے حوالے نال وی، جانور کوں موٹا وی کریندے، دودھ دے بڑھوتری وی کریندے۔ ٻہوں اچھا گراس ہے۔ اساں ایں سال رہے، پہلی دفعہ کاشت کیتے تے ساکوں ٻہوں پسند ہے۔ تے آئندہ وی اساں کوشش کریسوں ایہو کاشت کر تے اپݨے ڈھانڈیاں دے وچ دودھ دی پیداوار ودھیسوں تے انہاں دے وزن دے وچ وی اضافہ کریسوں۔ ایکوں جانور جیڑھا ہے نا ٻہوں شوق نال کھاندن، شوق نال کھاندن۔ اساں ایکوں تھوڑا جیہاں، اے آئلی قسم دا ہوندے، آئل تھوڑا تر قسم دا ہوندے، چمکدار قسم دا ہوندے۔ ٻہوں اچھا ایندا رزلٹ ہے۔ جانور وی خوش تھی تے کھاندے۔ تساں ݙیہدے پیو کیویں شوق نال کھاندے پن میرے جانور۔ اے سارے روٹین ورک اچ آ ویندے۔ ہیندے علاوہ اساں جیڑھا ہے نا جانوریں کوں کھل وی پیندوں، ونڈا وی پیندوں، او ہݨ اساں او کم کر ݙتے۔ کیونکہ اے گراس، کھل ونڈے دی ضرورت کینی پمدی، جیڑھا اے گراس جانور کھا گھندے، ہیندے وچ ہر قسم دی طاقت ہے۔ جیڑھا جانور گوشت وی ودھیندے، خوراک وی اچھی کھاندے۔ ٻہوں اچھا گراس ہے۔ اے اساں سولر پینل کڈھیسوں، ساݙا سولر پینل ہے 24 دا، 15 دی موٹر ہے۔ تے ٹرالی ٻہوں اچھی مضبوط بݨی ہوئی ہے۔ اڳلی ویڈیو اچ تہاکوں ݙکھیسوں اساں ایکوں کھول تے ہیندا طریقہ ݙکھیسوں کھولݨ دا، سارا کجھ ݙسیسوں۔ لہذا ساݙے چینل کوں تساں لائک کریسو، فالو کریسو۔ تے اساں تہاکوں مزید اچھے اچھے ویڈیو ݙکھیسوں۔ ساݙا اے جیڑھا پاݨی لڳدا پئے، چوتھا پاݨی ہے کنولے کوں، چوتھا پاݨی ہے۔ تے ہوندے بعد ہیندی کٹائی تھیسی، او وی ݙکھیسوں۔ تے ایندے علاوہ ایندی ڳاہی وی تھیسی، ہک تھریشر دے ذریعے ڳہیسن، او وی ݙکھیسوں تہاکوں۔ اڳلی ویڈیو تہاکوں سارا کجھ سولر دے حوالے نال ݙسیسوں، باقاعدہ سولر پلیٹر، سولر کیویں کھلدے، کیویں بند۔